إذا نواصل معكم هذا الموضوع. لنعرض عليكم كيفية طلب التجنيس عن طريق مرسوم، والذي يبدأ بطلب خطي من طرف المعني، والملف المرفق طبعا في طلبه كما تلاحظون هنا. يعني الشخص هو اللي لازم يطلب، هو اللي يروح يطلب تجنيسه، يعني يطلب من المصالح ويبدي رغبته في الحصول على الجنسية الفرنسية كما تلاحظون هنا. يعني هو هنا طلب يعني من الشخص هذا انتربريت ميليتير اوكسيليير دو بريمير كلاس، او اسمه هنا يعني احتراما لهذا الشخص، يعني ما خبيناه. وين كتبها؟ كتبها مسيو لو غاد ديسو مينيستر دو لا جوستيس. هاي اللي كان السيد اللي كتب البرية لوين بعثها، ها يعني دار طلب تاعو. هاو يعني محتوى الرسالة تاعو هنايا: Monsieur le ministre, j'ai l'honneur de vous prier de vouloir bien prendre en considération la demande que je vous adresse à l'effet d'obtenir la faveur d'être naturalisé français. يعني محتوى الرسالة يعني طلب يعني يولي جنسية في الفرنسية، يعني يدخل في القانون المشترك، يولي كيما الفرنسيين. شو كان الفرنسيين؟ أنا كمل الرسالة: Je suis avec le plus profond respect, monsieur le ministre, votre très respectueuse serviteuse ولا شي با بون راكم تشوفوا سيرفيتور ولا بون خط شوية ماشي واضح. هنا تلقاو الوثائق المرفقة بالملف بالطلب نتاعو، يعني هنايا واضحة: سي جوان. الوثيقة الأولى ميزيتا دو سيرفيس، يعني الإنسان هذا واش يخدم، واش يعني الكرا تاعو في الارمي، الهيئة تاعو واش يكون. ثاني الوثيقة الثانية موناك دو نيسونس، يعني شهادة ميلادي، شهادة ميلاد هذا الشخص. الوثيقة الثالثة ان بروسي فيربال دو دوموند دو ديكلاراسيون، ديكلاراسيون عفوا، هنايا لا دوموند تاعو. اي ان سيرتيفيكا دو موراليتي، يعني الانسان هذا راه في كامل قدراته العقليه نهار كيطلب يعني جنسيه، كان في كامل قدراته العقليه. نبداوهم درك نشوفوهم نروحو كيف كيف. هاي ليتا دي سيرفيس تاعو اللي جات الاولانيه، يعني وين خدم لارمي، لي زاني، ليتا سيفيل تاعو هنايا، اسم تاريخ الميلاد، اسم الاب، اسم الام. هنايا يعني لا كارير تاعو هنايا désigné pour être employé à Tabarka. Décision de Monsieur le Général du corps d'occupation à Tunisie. يعني هنا في تونس كان السيد هذا هنا يخدم انتربريت اوكسيليير في الارمي تما في تونس. عليك العام يعني هنا ولا هكا على بالكم كامل كيفاش يكون تكون لي زيتا دو سيرفيس. نروحوا الوثيقة الثانية وهي سيرتيفيكا دو موراليتي. هاي لك الشهادة هنا يعني على قدرة العقلية تاعو. لو شيف دو باتايون، راكم تقراو معايا تابعوا معايا: كوموندون بروفيزوارمون لو سير دو كافسا، يعني منطقة في تونس دو كافسا، ديكلار كو مسيو، واش كتبنا هنايا، انتربريت ميليتير اوكسيليير دو بريمير كلاس jouit d'une excellente réputation دو موراليتي. يعني الانسان هذا يعني انسان من الجانب يعني الخدمه تاعو، الاخلاق ولا موراليتي تاعو، يعني راه في كامل القوى العقليه وعنده اون بون كوندويت. فوالا هذه سيرتيفيكا دو موراليتي. الوثيقه الثالثه وهي معروفه: اكستري دو نيسونس، شهاده الميلاد تاعو مستخرجه من المحكمه، عليك محكمه قسنطينه، عليك مكتوبه بخط اليد. فوالا هذا معروف عند العام والخاص اكستري دو نيسونس. ونروح للوثيقة الرابعة وهي القرار تاع لاغارد ديسو. هنا كما تلاحظون هاكم تشوفوا هنايا البريزيدون دو لا ريبوبليك فرونسيز، هنايا كونساي ديتا. فوالا واش شافوا، واش يعني كيفاش خدموا، يعني كيفاش يعني عطاو القرار النهائي. هنايا sur le rapport du garde des Sceaux, ministre de la Justice, vu le procès verbal en date du 19 mars 1886, constant que le monsieur هذا اسم هذا واسم تاع بوه
ما عليناش ما يهمناش. interprète ولا toujours interprète militaire se présente Libye jour devant يعني devant le chef de bataillon euh, dans le cercle de Gafsa, voilà, en Tunisie. Et voilà, أنا واش كتب كامل هنايا. ثاني في l'acte de notariat. بيان سور يروح عند النوتار يدير لاك تاعو هناك بلي يطلب الجنسية الفرنسية يكونوا دي تيموا اون دات de 15 janvier 1885 lequel il résulte que le monsieur هذا bon ما عليناش est né à Batna et qu'il habite en Algérie depuis plus de en Algérie plus de 3 années. ثاني vu شوف شحال يعني شحال يعطيو القرارات نتاعو باش كيوصل يعطيو لك يعني المرسوم التجنيس هذا. vu l'attestation délivrée le 19 mars 1886 par le chef de bataillon commandant le cercle de Gafsa هنايا. Ensuite à l'enquête à laquelle il a été procédé par lui sur les antécédents et la moralité de requérant. يعني طالب يعني الجنسية يعني عطى التقرير تاعو على حول يعني لا موراليتي تاعو السيران تاعو. ثاني vu la vie du هنايا général commandant de subdivision de Tunisie en date de voilà 31 mars 1886. نكملوا مازال هناك ثاني مازال ديسيجن رانا نكملوها كما تشوفوا هنايا. راكم تلاحظوا راكم تتابعوا معايا. vu la lettre adressée le 10 avril 1886 au garde des Sceaux, ministre de la Justice, par le gouvernement général de l'Algérie. Vu هنا تاني le rapport adressé au garde des Sceaux, ministre de la Justice, par le directeur des affaires civiles. هنا تاني vu les articles bien sûr A et 4 هذه معروفة du Senatus Consulte du 14 juillet 1865 sur l'état des personnes et la naturalisation en Algérie. Vu les articles 11, 13, 14 et 19 du décret du 21 avril 1866 portant règlement d'administration publique pour l'exécution de Senatus Consulte susvisé, la lection de législation de la justice et des affaires étrangères entendu. واش قروا يعني décret article 1er monsieur هذا الإنسان هذا السيد هذا le 12 octobre يعني زايد في 12 octobre 1864 interprète militaire à Gafsa à la Tunisie et admis à jouir des droits de citoyen français. هنايا هاي la décision. Article 2 le garde des Sceaux ministre de la Justice est chargé de l'exécution du présent décret. هايليك signé la minute هنايا Edward Simond rapporteur, Florent président et Patrice je vois Calin ou la مهم ما يبانش مليح c'est le secrétaire pour extrait conforme le secrétaire de la section أو الإمضاء نتاعو. لا كيفاش يعني تشوفوا. هناك ثاني وثائق بيان سور وثائق أخرى تأتي داخل الملف عدة. يعني الملف يتكون من حوالي من 13 أحيانا حتى 23 ورقة داخل الدوسي تاع ديكري دو ناتوريزاسيون. هامليك بعض الوثائق مثلا نلقاوهم هنايا تاع أحفادهم مثلا أحفاد السيد هذا اللي كانوا يطلبوا على الديكري. هاي مثلا كما هذا je suis appelé à déterminer la nationalité de monsieur né à Constantine en Algérie le 6 mars هذا يعني زايد 1159 حفيد تاع الشيخ هذا. L'intéressé m'a déclaré tenir la nationalité française de son grand-père paternel يعني جدو من جهة الأب né le 12 octobre 1864 à Batna qui aurait été admis à jouir des droits de citoyen français par décret en date du 17 mai 1886. يعني نلقاو وثائق هنا داخل الملفات تاعهم تاع أحفادهم تاني كما تلاحظون.
هاي واحدة ثانية، واحدة ورقة ثانية باغ اكزومبل داخل الملف ثاني. هايليك objet d'acquisition de l'Institut française par décret. أنا référence article 41 du décret numéro 73-643 du 10 juillet 1973. Comme suite à votre demande de renseignement du 28/11/1981 à un numéro TAA, j'ai l'honneur de vous faire connaître que le dossier numéro détenu par mes services a été relevé les indications suivantes. C'est un décret du 17/5/1886 نقول لك admission au droit du citoyen français. فوالا هاو الاسم تاعو هنايا تاع جدو. فوالا هاك ديما لا انا اعطيناكم يعني كما نقول لكم يعني اعطينا لكم تفسير حول المرسوم، كيفية استخراج المرسوم، كيفية طلب المرسوم، الوثائق الموجودة داخل المرسوم، الهيئات التي يمر عن طريقها طلب تجنيس باش تخرج لا ديسيزيون فينال ويعطوا لك الديكري ويجنسوك. نتمنى يعني استفدتوا هنايا معنا. نقول لكم السلام عليكم مع تحية أعضاء مكتب فوجيس دو سي ان اف، والسلام عليكم مرة أخرى.